السلام عليڪم. وعليڪم السلام ادا ڪهڙا حال خوش خير زور. خير لڳو پيو دڪان نئون کوليو ڇا؟ ها سائين دڪان نئون کوليو آهي هتي پاڙي ۾ کوليو ته بڙي روزگار جي حساب سان غريب ماڻهو مهانگائي لڳي پئي آهي. ماشاءالله نه زبردست دڪان آهي يار صفا وي آء پي لڳو پيو آهي. توهان ڏيو خبر ڪهڙا حال آهن؟ خير لڳو پيو آهي صفا مست ويٺا آهيون. ڪيئن اچڻ ٿيو؟ بس ڏٺو نئون دڪان لڳو پيو ته ڪجهه وٺي اچون. اڇا ڇا کپي اوهان کي؟ بابا ٻارن لاء شيء کپي هڪڙو اهو ڏيئي ڇڏ اهو چپس لڳي پيو ڇا اهو آهي؟ چپس؟ ها هي نئون نموني لڳي پيو دڪان يار ڀلو آهي تنهنجو ڏاڍو. ها هي به ٻيو؟ ٻه هو فاسٽ مين چپس ڏيئي ڇڏ. ماشاءالله ها هڪڙو سگريٽ جو پاڪيٽ ڏيئي ڇڏ. هي وٺو سگريٽ اڃا ٻيو؟ ٻيو تنهنجي دعا کپي بس خير آهي ايترو گنج. ڪريم جو حساب ڪيان کڻان ڇا؟ هي صفا نه چپس لڳي پئي آهي. ادا هنن جا 100 رپيا ٿي ويا. ٺيڪ آهي پوء اهو پنهنجو کاتي ۾ لکي ڇڏ. نه بابا هتي اوڌر وارو سسٽم ڪونهي ڏسو هڪڙو مان دڪان نئون کوليو آهي ٻيو اوهان کي مان سڃاڻان ڪونه ٿو اوڌر بند آهي. نه نه بابا اوڌر ڪونه اهو صحيح آهي تنهنجي ڳالهه صحيح آهي تون نئون آهين اهو پهريان اهو ٻيو هڪڙو تو جهڙو هوندو هو ٺيڪ آهي اهو به ائين چوندو هو پر اهو به اسان جو خاص دوست هو اسان عزت وارا ماڻهو آهيون. ڪو مسئلو ڪونهي اسين پاڙي ۾ رهون ٿا يار حڪم ڪجا اسين بنا باقاعدي تيار آهيون يار تون ٽينشن نه ڪر. ڏسو مان توهان کي صحيح ۾ سڃاڻان ڪونه ٿو مان به نئون آهيان توهان نئون آهيو في الحال اوڌر بند آهي مهينو کن توهان مون سان گراهڪي ڪيو پوء ڀلي کڻي اوڌر وٺجو. ملنداسين نه پوء سڃاڻنداسين نه بابا. اڇا پوء ڪڏهن ڏئي ويندا پئسا؟ بس سڀاڻي توکي آئون واپس ڏئي ويندس ڪو مسئلو ڪونهي يار. توهان ڪٿي رهندا آهيو؟ هتي ئي رهندا آهيون يار توهان جي ڀرسان هتي ئي رهندا آهيون. اڇا نالو ڇا آهي اوهان جو؟ نالو منهنجو اشرف آهي سائين. ٺيڪ آهي اشرف نالي سان؟ ها. ابا اشرف نالي سان لکي ٿا ڇڏون. ٺيڪ آهي سائين مهرباني. سڀاڻي اها يادگيري ڪجا ضرور ڏئي وڃجو. سائين توهان بي فڪر رهيو اسان کي صفا ائين نه سمجهو اسان معنيٰ پئسا پارٽي ماڻهو آهيون پر ٿورو ڇا آهي نه اسان اسان جو سسٽم اهو آهي معنيٰ هلندو رهندو آهي ٺيڪ آهي اوڌر وارو ٺيڪ آهي پوء سائين هلون ٿا پوء ماشاءالله. هل ڀلا. ٺيڪ آهي ماشاءالله سلامت هجو.